مينهان ۽ نيهان، مينهان ۽ نيهان اکر ٻئي هيڪڙو. جي وسڻ جا ويس ڪن ته ڪڪر ڪن ڪيهان. بادل ٿي بيهان جي آگم اچڻ جا ڪرين. السلام عليڪم. نيري آڪاش جي مک تي گهنگهور گهٽائن جهڙي گهونگهٽ ۾ تتل ڏينهن پڄاڻا. ٿڌي مٺي ڦڙڪ ٿڪل وجود کي آسيس ارپيندڙ لمحن ۾. رات جي روانگي سان اوهان ۽ اسان وچ ۾ قرب ڪچهري جو هي سنگم سوشل ميڊيا جي تيز ترين هوائن جي اڏام ۾ هوائن سان آڱرين آڱرين ۾ ڏيئي پکي فيس بڪ تان لائيو نشر ٿيندڙ پروگرام سڄڻن جي سار ساڻ کڻي اوهان جو ميزبان ثناء الله شيراڻي ۽ مون سان گڏ مشيني سهڪاري ساٿي الله بچايو بولاڻي. ڪراچي کان ڪشمور تائين جن جن سندر سماعتن سان ٽڪرائجي پيو هي آواز مسافر انهن مانائتن مهربانن لاء اڳ جيان اڄ به ساڳئي طرح پنهنجي پرور ڏانهن پاند وڇائيندي ساڳي دعا جي صدا ته شال جتي به هجو سکيا هجو. چپن جي ڪپن تي اٽڪي پيل محبتن جا اظهار اچاريندي به ته نه اچاري سگهيا. نه ئي تنهنجي اکين جون آنچل ادائون ۽ اشارا سمجهي سگهيس. ۽ ائين ئي بي خيالي ۾ هڪ ٻئي کي تارن جيان تڪيندي تڪيندي وڇڙي وياسين ۽ جڏهن وڇڙي وياسين ته اجڙي وياسين. تتل ريت جهڙي زندگي کي جنت بنائڻ لاء اکيون الائي ڪيترا خواب ڏسن ٿيون. ذهن جي تصور ۾ ڪڏهن ته محبوبن سان ملاقات به ٿي پوندي آهي ته وري ڪڏهن دل جا سڀ ارمان اکين مان لڙڪن سان گڏ وهي وڃائجي ويندا آهن. هي دل لڳي جا دلاسا، واعدن جا ڳوٺ، نه مستقبل جا سپنا سڀ کنڊر ٿي پوندا آهن ته پوء ماڻهو جو من سمنڊ سمن سرڪار جي پوٺي جيان ويران لڳندو آهي، جنهن تي صرف چانڊوڪيون ئي لهنديون آهن، جيڪي به ڏنڀ ڏينديون رهنديون آهن. جن اکين جي آسري ماڻهو جيون جي پل کي سجايو سمجهڻ لڳندو آهي ته اهي اکيون جڏهن مغرور ٿي پونديون آهن ته جيئڻ جا سڀ رستا بند ٿي ويندا آهن. ڇو جو محبتن جون نشانيون اکين مان ئي نظر اينديون آهن ۽ جڏهن انهن اکين جون ادائون فريبي ٿي ڦري وينديون آهن ته پڪ سمجهيو ويندو آهي ته هاڻ محبوبن جي من ۾ محبت ناهي رهي ۽ چاهه جو چنڊ ڌيمو ٿي ويو آهي. اهي اکيون جڏهن مرڪي مرڪي نازن مان ڪا نيار ڏيئي وينديون آهن. ته دل بٺي جي ڪڪرن جيان گجڻ ۽ جهومڻ شروع ڪنديون آهن. اکيون جن لاء ڀٽائي چواڻي، ننڍي نانگ ٻچٽ جي، ڇپيو وجهن ڇڪ. پر اهي اکيون جڏهن اکين کان پرڀريون ٿينديون آهن ته اکيون آگمي پون ٿيون. دل جون سڀئي حسرتون لڙڪن سان گڏ لڙهي وينديون آهن. اکين ۾ باتيون، اکين ۾ ڪاتيون، اکيون اکين سان ڪوئي هلي وئي. ترار جهڙي نگاهه ترڇي بدن کي باهيون ڏئي هلي وئي. وجود وکريم، هوا سڏريم، سنڀالي خود کي پڇيم هوا کان. گهٽا چيو، هتي گهڙي کن ڪلاڪ اڳ ۾ هئي هلي وئي. چنبيلي مگرو اداس موتيا گلاب جنهن جي لتاڙ بڻيا اسان ٻڌو اڏار بڻجي ڪنڊن سان مرڪي ٺهي هلي وئي سنجها جا ٽاڻا سنڌو جو لهرون سنگيت جا سر گواهه آهن اسان پي محبت ڪرڻ جو سوچو هٿن مان تيسين وئي هلي وئي پر قول ۽ فعل به جڏهن سرڪي ويندا آهن ته ماڻهو مان ويساهه جو پکي مري ويندو آهي ۽ اهو ماڻهو کيت سڙڻ کان پوء جي وٺل مينهن جيان ٿي پوندو آهي. جيڪو نه کيڙڻ جهڙو ۽ نه ئي ڇڏڻ جهڙو. اکين جا اظهار اکين تي سائين اوهان جا پيار اکين تي سائين. اکين جا اظهار اکين تي سائين اوهان جا پيار اکين تي سائين. ڪڏهن ڳچ وڻيس ڪڏهن اکين نه ڏسي رسڻ پرچڻ جا ويچار اکين تي سائين. پروگرام سڄڻن جي سار کي دل جي تاء گهراين سان ڪنائيندڙ سڀني پيارن جون محبتون ۽ پيار اکين تي. هوائن جا پٽ لتاڙي ڏي توڙي پرڏي ۾ منهنجي سنڌ جي سندر سماعتن. محبوب ماڻهن جي ڪنين منهنجو آواز پهتو ته الائي ڪٿي ڪٿي، پر جٿي جٿي به توهان اسان کي ڪنايو پيا، هڪ دفعو وري ڀليڪار چونداسين. وري ويچار ڪر پرين ڏينهن پراڻا ياد ڪر، سار سنڀار ڪر پرين ڏينهن پراڻا ياد ڪر. وري ويچار ڪر پرين ڏينهن پراڻا ياد ڪر، سار سنڀار ڪر پرين ڏينهن پراڻا ياد ڪر. رهياسين راند جتي نمن جي اوٽ ۾ ويهي، الفابيٽ جا اچار ڪر پرين ياد ڪر. شامل پروگرام ڪنداسين آواز سفر ۾ توهان جو خوبصورت مواد جيڪو اسان کي دوران پروگرام ۾ ڪمينٽ جي ذريعي اماڻيو. ٽنڊو آدم کان خوبصورت شاعر بهترين سٽن جو سرجڻهار ساٿي وفا غلام مصطفيٰ شر اسان کي ٻڌندي نظم اماڻيو اوهان جا پيرڙا کڻي وڃن ٿا دور دور ٿا. اوهان جا پيرڙا کڻي وڃن ٿا دور دور ٿا ٿيو وڃن پٿون پٿون مگر نه ٿا رڪن قدم نڪي به ٿا ملو اوهان خواب در بدر ٿيا اميد ڪا رهي نه آ بار به رٺي وتي اوهان جي ڪا خبر کڻي نه چنڊ ٿو اچي مگر نه ٽوڪ ٿو سچ سج ڇڏي پکي به ڪن نه ٿا چوڻ خوشي به راس ٿئي نه ٿي نه گهٽ ٿا ٿين ستم نڪي به ٿا ملو اوهان نه ڏينهن سک کڻي وريو نه رات مرڪ ڪا ڏني. نه سمنڊ حال تو ٻڌي نه قياس لوڪ ٿو ڪري سڀن ڌڪيو پري پري رهيس ته هيڪلو رهيس ڪڏهن به ڪو ڪرم ڪري نڪي به ٿا ملو اوهان نڪي به ٿا اوهان ملو. ملڪاڻي شريف لڳ ناٿو خاصخيلي مان خوبصورت سٽون اساري اماڻيون پرويز علي خاصخيلي تون ڪٿي آهين. آء اکين مان درياهه ٿي اٿلي پيو آهيان، منهنجي سڪ جي سمنڊ کي تنهنجي ڇڪ جون ڇوليون سمهڻ ئي نٿيون ڏين. آئون پنهنجي مري وڃڻ جو اطلاع پنهنجو پاڻ ۾ کڻي رلي رهيو آهيان ۽ دل جي دفن ٿي وڃڻ جا ڏينهن تنهنجي وڃائجي وڃڻ کان پوء مون پنهنجي پاڻ تي لهندي ڏٺا آهن. افلاڪ جي اک مان ڪو به ڳوڙهو ناهي ڳڙيو، پر مون تنهنجي آيتن جهڙي اکين ۾ ڪيترائي خدا جهڙا خواب ڏٺا آهن، جن جي ساڀيان لاء تنهنجو هجڻ لازم هو. تون ڪٿي آهين؟ اهو سوال مون کان منهنجي ساهه جون نسون ڇڪيو الڳ ٿيو بيٺو آهن. گلن سان ڳالهيون ڪندي ۽ اڪثر توکي ياد ڪندو آهيان. گل ۽ پوپٽ مون کي تو جهڙا ئي لڳندا آهن. محبتن جا قافلا مرڪن جي پيرن سان ئي سفر طئي ڪندا آهن، پر آئون تنهنجي وڇڙن جو وڇوڙن جو وڍ جيء جي جهري پوڻ تائين پاڻ سان گڏ کڻي الائي ڪيئن هلي رهيو آهيان. تنهنجي هجڻ جي ڳالهه ڪٿ مون کان وڃائجي ته ناهي وئي، جو آئون پنهنجو پاڻ ۾ به خالي ٿيندو پيو وڃان. گهر جي اداس اکين ۾ ڏينهن ٻرڻ جي ڇڏي ڏنو آهي. آئون هڪ ڪربناڪ ڪاري ڪنڊ ۾ موت جهڙي شڪل کي ڀاڪر پائي روئي رهيو آهيان. سرخ گلن جي سڪي ويل پنکڙيون تو مٿان اڏامي رهيون آهن ۽ آئون ڳوڙهن کي ڳنڍيون ڏيڻ بنا ئي تو مٿان نازبون جهڙا نظم لکي رهيا آهن. ۽ پرويز علي خاصخيلي توهان سان گڏ لغاري انعام به ٻڌي پيو لکين محبتون سائين توهان جو توهان هن آواز سفر کي ڪنائيندي کوڙ سارا پيار ارپيا ميرپور ساڪري کان جمن ڪلمتي بلوچ ايوب کوسي جو نظم ماڻيو. دل اجرڪي عاشقي جو ديس آ دل گلن جي شهر جو آ گگن. دل پرين جي ڳوٺ جي وڻڪار آ، دل صبح جي روح جو آهي وچن، دل پرين ۾ ڪو وڃايل چنگ آ، دل ڪنوارن جو اباڻو ويس ڄڻ، دل ٿريلي مرڪ جو آ ديس ڄڻ، دل ته هولي ۾ اڏاريل رنگ آ، دل جو ماڻهو مشڪ آهي دوستو، دلن جو ناڻو عشق آهي دوستو، دل ڍڪي آ پيار جي پوتي تڏهن، دل بهارن ۾ وڌيل ويڇا ڏٺا، دل خمارن ۾ رڳو شيشا ڏٺا. دل گهرن ۾ ماٺ جو ماتم ڏٺو، دل برن ۾ ڪيئي گل آتا ڏٺا، دل نگاهن ۾ سڃي موسم ڏٺي، دل ٿڪل هر شام جا پاڇا ڏٺا، دل ته ڪاڙهن ۾ بدن ٻرندي ڏٺا، دل ته لوڙهن جي پٺيان جهاتيون جهٽيون. دل ڍنڍن تي نيرڳي مرندي ڏٺا، دل پنوهارن جو دليون آتيون ڏٺيون، دل ته اجرڪ سان اکيون هر پل اگهيون، دل ته لاشا ڳوٺ ڏي ورندي ڏٺا، دل ته ٻارن جون اکيون نڪتل چميون، دل ته مائن جا رڳا سڏڪا ٻڌا، دل دغائن جون رتون خنجر ڏٺيون، دل ڪنوارا چنڊ به وڪندي ڏٺا، دل چنين سان آبگهاتن کي پڙهيو، دل مسافر سڃ ۾ ويندي ڏٺا، دل چرين کي رڃ ۾ نچندي ڏٺو، دل شبابي ڪي قدم ايندي ڏٺا. دل دڳن ۾ پاڻ کي ٻوڙي ڇڏيو، دل وفائن سان بدن آ جوڙي ڇڏيو، دل جي ڳالهين ۾ انوکو سحر آ، دل ته ڳاڙهن واسطن جو شعر آ، دل جو هر دستور هڪڙو سچ آ، دل جو هر هڪ پور هڪڙو مچ آ، دل کي پنهنجي آ جواڻي دوستو، دل جي آ پنهنجي ڪهاڻي دوستو. ملڪاڻي شري جي ماڳن مان السلام عليڪم لکي محمد اشرف ۽ بلاول لغاري اسان کي ٻڌن پيا لکين محبتون سائين توهان جو بلوچ علي احمد نائس لکي ياد ڪيو الائي ڪهڙي ماء کان لغاري انعام پرويز کي لفظن سائين توهان لفظن جو ريپلائي ڏنو آهي لکين محبتون سائين توهان جا اڻڳڻيا پيار اسان جا عرفان گل ملڪاڻي السلام عليڪم پيارا لکي ملڪاڻي شري جي ماڳن مان سائين ياد ڪيو اسان جو پيارو دوست عبدالباسط ملڪاڻي. پاڻ پروگرام کي شيئر ڪندي هلايت ڪنهن جو سٽون تجويز ڪيون. دنيا جي ڌوڙ ڌنڌ ۾ پرين اوهان جي پنڌ ۾. دنيا جي ڌوڙ ڌنڌ ۾ پرين اوهان جي پنڌ ۾ هلي هلي ٿڪي پوان ۽ راهه ۾ رڪي پوان. ختم جي حال ٿي وڃي هلڻ جي محال ٿي وڃي صفا جي ٻار ٿي پوان اوهان تي بار ٿي پوان اي هم سفر اي دوستو. اي هم سفر اي دوستو اوهان جي هليا وڃو ڪي منزلون ڪٽي وڃو يا موڙ ڪو مٽي وڃو ته ساٿ پنهنجو سارجو ۽ پوئتي نهارجو ته اسان کان ڪير ڌار ٿيو آ اسان کي ڪير گار ٿيو آ فضا يا بهار جون گهڙيون ڪي انتظار جو مگر ضرور سارجو شڪ دور پيا ڪجو متان وري اچي وڃان مري جهري پڄي وڃان. اچڻ ۾ دير ٿي وڃي، گهڻي جي انڌير ٿي وڃي، اوهان کي پڪ ٿي وڃي ۽ دور شڪ ٿي وڃي ته هاڻ ڪونه موٽندو ته پڪ ساڻ پهچندو ته ڳالهه ياد هي ڪجو، دياري ياري ۾ وڃو، اتي جي يار کي ڏسو، پرين اوهان کي پار ڏي، اوهان کي ڪا ميار ڏي ته حال ئي ٻڌائجو. پرين اوهان کي پار ڏي، اوهان کي ڪا ميار ڏي ته حال ئي ٻڌائجو، سڀ ڪجهه سڻائجو ته دنيا جي ڌوڙ ڌنڌ ۾، پرين اوهان جي پنڌ ۾، اسان سان وڃون دغا ڪري. موت ئي زندگي ڦري، پرين نه هو مون کي پتو، سفر ئي زندگي سندو، ائين به ڪا دغا ڪندو، اوهان کان ائين جدا ڪندو، مرڻ کان اڳ مٺيون ڏئي اوهان لئه ويو ائين چئي، اوهان کي ڪيئن پيار ڏيان، دل کي ڪيئن قرار ڏيان. اوهان کي ڪيئن پيار ڏيان ۽ دل کي ڪيئن قرار ڏيان، اوهان جي پيار کي چميون، اوهان جي ساگر کي چميون، قدم قدم تي مون ڏنيون، اوهان اکيون اوهان لاء پئي رنيون، مان آٿتون ڏيئي ٿڪيس، مان دل کي چئي ٿڪيس ته منزلون ڪٽي سگهيس نه موڙ ڪو مٽي سگهيس، ٿڪي پيس قدم ڀري اوهان جو ديس ٿيو پري. اوهان اڳڀرا ٿيا ۽ درد به ڳرا ٿيا، ملڻ جو حسرتون مٺا، چمين جون لذتون مٺا، اسان لاء ٿي ڪفن ويون، اوهان لاء ٿي دفن ويون. اسان لاء ٿي ڪفن ويون، اوهان لاء ٿي دفن ويون، گهڙيون ڪي فرصتن سنديون، اوهان کي جي هجن مليون، کڻي اسان لاء سوکڙيون، اکين ۾ آب جون ڦڙيون، اسان جي هن مزار تي روح بي قرار تي اچي اکين مان هارجو. وفا جي ريت پيار جو پريت ريت پريت پيار جو جي ريت پيار جو ته ريت پار جو. مير اسد ابوپوٽو واء لکيل هڪڙي ماء کان ياد ڪيو ميرپور ساڪري کان عبدالباسط ڪلمتي بلوچ بنا آواز سفر ۾ اسان کي ڪنان پيا لکين محبتون سائين توهان جو ۽ بلوچ علي احمد ٻروسر ڪالوني مان توهان اسان کي ياد ڪيو اڪ جرم هوا هي هم سي اڪ يار بنا بيٺي هين. اڪ جرم هوا هي هم سي اڪ يار بنا بيٺي هين هم ڪو بلا بيٺي هين ڪس جرم ڪي ملي هي سزا يا رب اڄ هم هن سي جدا هو بيٺي هين. الائي ڪهڙي ماء کان نجم نوڙي حسن درس جي شاعري چونڊ ڪئي. روز ٿو ڏانوڻ وجهين روز ٿو ڦاسي پوان. ٻانهن تنهنجي جي ڊگهي لچڪندڙ ٽاري مٿان روز لالائي لوان روز ٿو ڦاسي پوان. روز ٿو ڦاسي پوان، روز تنهنجو روپ نئون آ، روز مون کي ٿا لڳن نيڻ تنهنجا نوان، روز ٿو ڦاسي پوان، سمنڊ ٿو مون کي سڏي، مان هليو ويندس هتان، روز ٿو ڦاسي پوان، روز ٿو سوچي چوان، روز ٿو ڦاسي پوان. ڳوٺ الله بخش پتافي مان سجاد بلوچ ماشاءالله لکي سائين ياد ڪيو لکين محبتون سائين توهان جون. ۽ ملڪاڻي شھر جي معزز شخصيت لطف علي ملڪاڻي اسان کي توتي ناز آ لکي ياد ڪيو. لکين محبتون سائين توهان جون توهان اسان کي انيڪ ساريون محبتون ارپيون اوهان جي محبتن جا اسان بيحد ٿورائتا آهيون. دنيا ليول تي اڄ فادرس ڊي ملهايو پيو وڃي. پيء جي محنتن، مشقتن ۽ شفقتن جي هن عالمي ڏينهن تي سڀني جي والدين جي عظمت کي سلام. نه صرف هي اڄوڪو ڏينهن پيئرن جي لاء آهي پر جيون جون سڀئي ڏينهن انهن والدين جي نام جيڪي انتهائي پيار مان نه صرف نپائن ٿا پر گڏوگڏ پنهنجا انگل آرا آنچل به کڻن ٿا. عام مدام تنهنجي نام اڄ جي شام تنهنجي نام. عام مدام تنهنجي نام اڄ جي شام تنهنجي نام چيٽ ڪتي ڇا سال صدي ڇا عمر تمام تنهنجي نام عام مدام تنهنجي نام. ملڪاڻي شھر جي ماڳن مان پيارو دوست عبدالباسط ملڪاڻي پروگرام کي شيئر ڪندي ٽنڊو غلام علي جي پياري دوست دانش محمد حسين جاويد کي سلام چين وعليڪم سلام مٺا سائين توهان جا سلام انهن جي دوش پڄي چڪا لکين محبتون ۽ ميرپور ساڪري کان جمن ڪلمتي بلوچ غزل ماڻيو وفا ناٿن شاهه جو. تون ۽ منهنجي غريب خاني ۾ ڪنهن زماني جي ڪنهن زماني ۾. تون ۽ منهنجي غريب خاني ۾، ڪنهن زماني جي، ڪنهن زماني ۾، بي وفا و مگر حسين هيو، ڪجهه حقيقت هئي فساني ۾، برق ڇا، موت به قبول آهي، توسان گڏ تنهنجي آشياني ۾، ظلم مظلوميت تي ڏينهن ڏٺي، قهر قدرت جي ڪارخاني ۾، منهنجي مظلوميت لڪل آهي، منهنجي امتياز و باغياني ۾، جو ويو سو وفا ٿو اڄ موٽي، ڇا هو تنهنجي آستاني ۾. رمضان شهر بچا بند کان اسان کي ياد ڪيو توهان وزير علي شاهه جي چونڊ ڪئي ۽ ان سان گڏ ممتاز مولائي جي فرمائش ڪئي آهي اسان ڪوشش ڪنداسين پروگرام ۾ شامل ڪرڻ جي اشوڪ شرما سلامت لکيل هڪڙي ماء کان اسان ياد ڪيو بيحد ڀلايون سائين توهان جون ۽ دودو خان آريسر توهان اسان ياد ڪيو لکين محبتون سائين توهان جون توهان اسان کي ناهي وساريو ۽ ملڪاڻي شهر جي ماڳن مان زبردست پروگرام ٻڌون پيا فضل الدين لغاري توهان اسان کي لکيو آهي اوطاق پنهنجي ته توهان سان ڪنايو پيا فضل الدين لغاري اشرف فقير عبدالرحمان ابراهيم صلاح الدين عرفان نواز عبدالواحد ۽ خان توهان سڀئي اسان کي ڪنايو پيا لکين محبتون سائين توهان جو توهان جا پيار اسان جي لاء اعزاز جيان پنگريو شهر کان پريا پرين پيارو دوست علي حسن بلوچ السلام عليڪم پيارا لکي ياد ڪيو بيحد ڀلايون سائين توهان جون ۽ شهباز جعفر خان تنهنجي پيار ۾ لڳل هٿ ڪڙيون اسان کي ائين ٿيون لڳن ڄڻ تنهنجي ٻڍل ٻڌل سڳيون هجن جانا لکين محبتون سائين توهان جون توهان به سائين ياد ڪيو آهي ۽ سعودي عرب مڪي کان اسان کي رياض علي سنڌي ٻڌي پيو بيحد ڀلايون سائين توهان جون توهان سائين ياد ڪيو آهي توهان جون محبتون اسان جي لاء اعزاز جيان. اشوڪ شرما توهان لاء ڪهڙي ماء کان لکيو داء هاسٽل ڪراچي ۾ سنڌي نياڻي جهڙي تذليل ڪنهن به صورت ۾ قابل قبول ڪونهي وزير اعليٰ سنڌ کي انهي جو نوٽيس وٺي جنهن اسان جي قوم جي نياڻي جي تذليل ڪئي آ انهي کي سخت سزا ڏني وڃي. بلوچ علي احمد الائي ڪهڙي ماء کان غلام سرور بلوچ توهان سان گڏ توهان الائي ته ڪنهن جون سٽون تجويز ڪيون. ڏکيا سکيا ڏينهڙا گذاري ڇڏياسين، ڪي وسرن نه ٿا ڪي وساري ڇڏياسين. ڏکيا سکيا ڏينهڙا گذاري ڇڏياسين، ڪي وسرن نه ٿا ته ڪي وساري ڇڏياسين. روئڻ جي عادت نه هئي بلوچ اڳ ۾، رناسين ته اڄ روئاري ڇڏياسين. ميرپور ساڪري کان جمن ڪلمتي بلوچ الائي ڪنهن جون سٽون چونڊ ڪيون. شام ٽاڻي ان سانوري جا کليل وار، خدا جي خدائي ۾ هڪ وڏو حسن هئا. هن جي زلفن ۾ ويڙهيل سڳي ڄڻ ته اڌ ڪائنات ساهه ۾ ٻوساٽجي رهيو هو ۽ هن جي هلڻ جي چال سان ستارن جا سرب ته جاڳي ٿي پيا. هو جيڪا سراپا نور سان چمڪيل هڪ چانڊوڪي مثل ڇوڪري هئي، ڪالهه رات غيرت جي اونداهه هن جي حسن جي چانڊوڪي کي ڍڪي هميشه لاء تمرت ناهي ٿي. پر اهو سبق ضرور بخشي وئي آهي ته غلامي جي گار جيستائين اسان مٿان طاري آهي، تيستائين اهڙا هزارين حسن غيرت جي نالي تي ڪهاڙي کي ساهه به وجهندا رهندا ۽ هن جي آخري نهار سان گڏ ٽٽل مرڪ موت کان اڳي زندگي کي هزارين معنائون ارپي ويا. دودو خان پرين پيارا توهان گهڻي تعداد ۾ ڪمينٽ ڪيا لکين محبتون سائين توهان جو ذوالفقار علي سڀ کي الائي ڪهڙي ماء کان سائين ياد ڪيو ۽ ڳوٺ الله بخش پتاڳين سجاد بلوچ سائين ياد ڪيو لکين محبتون سائين توهان جو توهان به سائين ياد ڪيو بابو جان الائي ڪهڙي ماء کان هاء لکي ياد ڪيو لکين محبتون سائين توهان جو توهان به هن آواز سفر ۾ شامل ٿيا. هيل آڳاٽي وٺل مينهن ۾ ڪاڇي تي ويل پرين کي التجا آهي ته موٽي اچ. ته موٽي اچ ساڳئي ماڳ تي ڪي قول پاريون ۽ گڏ گهاريون، موٽي آ تون هيل مٺي ۾، گڏجي گهاريون پاڻ مٺي ۾. موٽي آ تون هاڻ مٺيء ۾، موٽي آ تون هاڻ مٺيء ۾، گڏجي گهاريون پاڻ مٺيء ۾، گڏجي گهاريون پاڻ مٺيء ۾، موٽي آ تون هاڻ مٺيء ۾، موٽي آ تون هاڻ مٺيء ۾، گڏجي گهاريون پاڻ مٺيء ۾، گڏجي گهاريون پاڻ مٺيء ۾، موٽي آ تون هاڻ مٺيء ۾، موٽي آ تون هاڻ مٺيء ۾. شام جي سندر پهر ۾ پيارا، شام جي سندر پهر ۾ پيارا، مان هجان تو ساڻ مٺيء ۾، مان هجان تو ساڻ مٺيء ۾، گڏجي گهاريون پاڻ مٺيء ۾، گڏجي گهاريون پاڻ مٺيء ۾، موٽي آ تون هاڻ مٺيء ۾، موٽي آ تون هاڻ مٺيء ۾. توکان سواء سهڻا منهنجي، توکان سواء سهڻا منهنجي، ناهي ڪا به سڃاڻ مٺيء ۾، ناهي ڪا به سڃاڻ مٺيء ۾، گڏجي گهاريون پاڻ مٺيء ۾، گڏجي گهاريون پاڻ مٺيء ۾، موٽي آ تون هاڻ مٺيء ۾، موٽي آ تون هاڻ مٺيء ۾. الله بنا مان ايڪو آهيان، الله بنا مان ايڪو آهيان، هالاڻي تون ڪاڻ مٺيء ۾، هالاڻي تون ڪاڻ مٺيء ۾، گڏجي گهاريون پاڻ مٺيء ۾، گڏجي گهاريون پاڻ مٺيء ۾، موٽي آ تون هاڻ مٺيء ۾، موٽي آ تون هاڻ مٺيء ۾، گڏجي گهاريون پاڻ مٺيء ۾، گڏجي گهاريون پاڻ مٺيء ۾، موٽي آ تون هاڻ مٺيء ۾، موٽي آ تون. سار سنڀارون نيڻ نهارون پرين پچارون وکيريندي آواز اڏارون الاء ته ڪٿ ڪٿ پهتيون. پر جت جت پهتيون انهن سڀني کي اکين سان آجيان ڪيون ٿا. اکين جي پلڪن تي ويهاري ڇڏيو آ. ڪوسي واء کان ڇپر واري ڇڏيو آ. اکين جي پلڪن تي ويهاري ڇڏيو آ. ڪوسي واء کان ڇپر واري ڇڏيو آ. توکي ياد آهي يا وسري ويس. لفظ لفظ ۾ توکي اچاري ڇڏيو آهي. شامل پروگرام ڪنداسين توهان جا ڪمينٽ جيڪي اسان کي دوران پروگرام موڪليا. ميان بخش رند الائي ڪهڙي مان کان هاء لکي ياد ڪيو لکين محبتون سائين توهان جو توهان به ناول سفر ۾ شامل ٿي چڪا ۽ دودو خان انڊيا دودو خان آريسر انڊيا مان اسان کي ڪنائن پيا لکين محبتون سائين توهان جو توهان به ناول سفر ۾ ڪنائيندي کوڙ سارا پيار ورپيا. ۽ محمد جمالي الائي ڪهڙي مان کان او سائين لکي ياد ڪيو بيحد ڀلايون سائين توهان جو توهان به اسان ياد ڪيو آهي. رياض علي سنڌي السلام عليڪم لکي سعودي عرب جده مان اسان ياد ڪيو وعليڪم السلام مٺا سائين توهان جون محبتون توهان سائين ياد ڪيو آهي ميان بخش رند اسان ياد ڪيو آهي اشوڪ شرما قرب جاني لکي ياد ڪيو آهي. ۽ محمد جمالي وڏيرا لکي ياد ڪيو محبتون سائين توهان جو توهان گهڻي تعداد ۾ ڪمينٽ ڪيا آهن توهان جا ڪمينٽ اسان جي اعزاز ڏيان. مير ابو اسد اسد ابو پوٽو پروگرام کي شيئر ڪندي سندس ئي سٽون ماڻيو آئون زندگي جي پيچرن تي هلندي پنهنجي راهه جو رخ موڙي وٺندس. ۽ پوء منزل قيامت جي اڻ کٽيل راهن جو مسافر ٿيندس. منهنجي سيني ۾ سجاڳ، ڪربناڪ، رنڀاٽ ۽ خوفناڪ ڪيهون ڪندڙ سمورا اڻ پورائتا سپنا هميشه هميشه لاء آرامي ٿي ويندا. اڄ زمانو مون لاء تماشو آهي، فقط تاريخ ۾ آئون پنهنجا مفهوم زماني لاء تماشائي بڻائي ويندس. سندرتائن کي سڀيتائن جا ٻک مبارڪ هجن، آئون ان شمشان گهاٽ کي ڳراٽ پائي اگهور ننڊ سمهي رهندس. جيڪي دنيا جي پرجا کان وسيع تر مٿانهون آهي. ها سچي منهنجي اڪير ۾ زماني جون سموريون لذتون ۽ ريکائون سنڍ بڻجي وينديون، تنبوري ساز جي آلاپ بتالجي ويندي، خوشين جي لبن تي شبنم ميسارجي ويندي. مداحن جي دلين جي مندرن ۾ ٻرندڙ ديپ اجهائجي ويندا ۽ مورخ تنهنجي وڇڙڻ کي الميو ته نه ڪوٺجاء اهو معمول هوندو. آئون ماتا ڀومي جي آغوش ۾ هوندس ۽ وري وراڻو ڪيئن آهيان، وري آئون ليئو پائي ڪيئن نه ڏسندس. زماني جو هر برهمڻ پنهنجي لاء آرائشن ۽ آسائشن جي مدم مستي ۾ مون سان شوخي هو. فقط ان جون حويليون زبور ٿيڻيون آهن ۽ آئون ته سدا حيات سندر محل ۾ رهندس، جڏهن آئون هليو ويندس. محمد جمالي اسان کي دادو مان ڪنايو پيو لکين محبتون سائين توهان جو ذوالفقار علي سڀ کي الائي ڪهڙي ماء کان سائين ياد ڪيو ۽ ننگر پارڪر کان غازي خان کوسو ۽ شهباز جعفر خان توهان سان ڪنايو پيو لکين محبتون سائين توهان جو توهان به سائين ناهي وساريو توهان جي محبتون اسان جي لاء اعزاز ڏيان. ملڪاڻي شھر جي ماڳن مان معشوق ملڪاڻي زبردست پروگرام لکي ياد ڪيو ۽ ننڍڙي دعا جي پسند هڪ خوبصورت شاعري ٻڌائيندا لکين محبتون سائين توهان جا پنهنجي ننڍڙي سان گڏ اسان کي ڪرايو پيا ۽ توهان جي لاء حسن درس جي شاعري ساري سنڌ پرين جو پاڇو جيڪو جر تي جاڳي ٿو. ٿڌ وسي ٿي واريء تي، ٿوهر ٿوهر ننڊ ڪري ٿو. هڪڙو خواب سهانو جيڪو روز اکين ۾ کيپ ڀري ٿو. ڪارو نانگ مٿان چانڊوڪي، ڪارونجهر تي مور نچي ٿو. مون کي هڪڙو خيال اچي ٿو، ساري سنڌ پرين جو پاڇو. هوڏانهن لاڙ لکي جو ليکو، سارين منجهه سهائي آهي. مون ۾ پاڻ اهائي آهي. دل جي ڪيٽي بندر تي، ڪا تنهنجي ٻيڙي لنگر ٿيندي. ٺٺي منجهه اگهاڙو ٿيندي، مون نه ائين ڪو ڄاتو هو. سڀ سجاول جون بازارون تنهنجي خوشبو ۾ کلنديون، ماڃر ساري مهڪي پوندي، مون نه ائين ڪو ڄاتو هو، مڪلي روز پوي ٿي مرڪي، ڪنهن جي ڪاڻ ڪتاب جلايون، اجاڳن جا خواب جلايون. فاتح سڀ ستا پيا آهن، سڀ مجاور چرس پين ٿا، دور مهاڻو پنهنجي پٽ کي اوڇي ڪم تي گاريون ڏئي ٿو، پاڻي ۾ ڪو شپڪو ٿئي ٿو، ساري سنڌ پرين جو پاڇو. هوڏانهن لڪ جبل جو ڏاڪو شام پهاڙن منجهه رڙي ٿي، پنهنجي خود سان پاڻ وڙهي ٿي، پٿر پٿر تنها آهي، هر نئين ننڍڙي نانگڻ آهي. باسينگن جو پنڌ پريا، جت ڌرتي جي سختي آهي، ڪيئن چئجي بدبختي آهي. ماڻهو ماڻهوء سان ملي ٿو، پٿر منجهه گلاب کلي ٿو. لکي شاهه صدر تي سانجهي ڏينهن مان هڪڙو ڏيک ڏسان ٿو، ساري سنڌ پرين جو پاڇو. ساري سنڌ پرين جو پاڇو، ڪوهندي نيٺ، ڪڇيندي ڪاڇو، پنهنجو پاڻ لتاڙي پاڇو، توکان دور ٿياسين ڇا ٿيو، ڇڻندڙ ٻور ٿياسين ڇا ٿيو، پيلا گل بڻياسين ڇا ٿيو، سکر سون سريکو آهي، روڙي روح لتاڙي ايندين، جي درياء تي ڀلجي ايندين، پنهنجو خود کي پاڻ تڪيندين، تنهنجي ذات ئي توسان ملندي، تو مان روئي سامهون کلندي، سچل عشق ٻڍاڻا ٿي وي، ساري سنڌ پرين جو پاڇو، جيڪو جر تي جاڳي ٿو. ساري سنڌ پرين جو پاڇو. جاتي شهر کان محسن ٿهيم ادا زبردست لکي ياد ڪيو لکين محبتون سائين توهان جو ۽ پنگريو شهر کان علي حسن بلوچ جا گهڻي تعداد ۾ پيار پڳيا. مڪي سعودي عرب جده مان اسان کي رياض علي سنڌي جا اڻ ڳڻيا پيار پڳا لکين محبتون سائين توهان جو الله بخش پتافي کان سجاد بلوچ به اسان کي ياد ڪيو ۽ ملڪاڻي شھر جي ماڳن مان عبدالصمد لغاري اويس نواز لغاري بدين کان آيل اسان جو پيارو دوست عرفان لغاري توهان سڀ اسان کي ٻڌو پيا ۽ حاجي ڪرم علي الائي ڪهڙي ماڪ سان ياد ڪيو بيحد ڀلايون سائين توهان جو عبدالخالق الائي ڪهڙي ماڪ سان ياد ڪيو يادن جا بادل وسن تڏهن سور تازا ٿيو وڃن ٿا. اميدون گهٽيون آهن پر مولا ڪري ملائي ته عيدون ڪيون. حاجي ڪرم علي الائي ڪهڙي ماء کان سائين ياد ڪيو. هريش هيراڻي به زبردست پروگرام لکي ياد ڪيو. بيحد ڀلايون سائين توهان جو توهان به سائين ياد ڪيو آهي. ۽ خيرپور ميرس برگڙي پل کان محبوب علي شهر محمد اسحاق شهر توهان به سائين ٻڌو پيا بيحد ڀلايون سائين توهان جو. سجاد بلوچ ماشاءالله ڇا ته آواز آهي لکي ياد ڪيو بيحد ڀلايون سائين توهان جو سجاد علي پٺاڻ الائي ڪهڙي ماء کان ياد ڪيو ۽ سمون نياز ماشاءالله لکي هن آواز سفر ۾ شامل ٿيو بيحد ڀلايون سائين توهان جو توهان به سائين ياد ڪيو آهي فدا بروهي گڊ لکي الائي ڪهڙي ماء کان سائين ياد ڪيو بيحد ڀلايون سائين توهان جو توهان به سائين ناهي وساريو توهان جو محبتون اسان جي لاء اعزاز جيان. ملڪاڻي شھر جي ماڳن مان پيارو دوست يونس ملڪاڻي جي چونڊ رضا آڪاش خاناڻي جو نظم اسان جي اکين کان پرين تون پڇين ٿو اسين ڪير آهيون. اسان جي اکين کان پرين تون پڇين ٿو اسين ڪير آهيون خدا جو قسم آ هجر جي رتين ۾ فراقن ڦٽي دل نما شام ٽاڻي هي بارش جي موسم ويٺي روح ڇاڻي رک تکو درد خنجر پيو هانء ڪوري نه دل کي خبر آ نه من کي پتو آ الائي ڪير آهيون اسين ڪير آهيون. ڍنڍن جي ڪپر تي اسر جو اڃايل مسافر پکين جا سڃا پير آهيون پراڻن گسن جي اجاڳيل مٽي تي خزان جي ٻکن ۾ ڇڻيل ٻير آهيون اسين ڪير آهيون اسين ڪير آهيون غمن جي گهٽي ۾ ويئي رات گذري ها سڙندي بٺي ۾ وئي رات گذري لڳي ٿو زغن ۾ ٿيل دير آهيون يا مرڳو وياڪل ڪن وڌوا اکين جو فجر جي چني تي وهيل نير آهيون اسين ڪير آهيون اسين ڪير آهيون. پري هيل توکان ائين ٿو لڳي ڄڻ بهارن ۾ گهاريل جواني چري آ، ڪٺل ٽهڪ آهيون ۽ ڇڻيل گلن جي پسي مهڪ آهيون ڪنهن عشق جي ويڳاڻي وطن ۾ ڪسي ويل باغي هٺيلي حسن جي مول مرڪ ميري ڇڄل ڇير آهيون اسين ڪير آهيون. سياري جي رت ۾ سمنڊ جي ڪناري ٻڏل لانچ آهيون يا ڪپيل هٿن ۾ ٻڌل وانچ آهيون، لڏي ويل جوڳين جي تنها پڊن تي اتر جو اويلو گهليل هير آهيون، اسين ڪير آهيون، الائي ڪير آهيون. ڪلوئي شهر مان هريش هيراڻي، ڊاڪٽر ڀيشم ڪمار، هوتچند، سنڌ پوليس، نارائڻ ڀيل، چندر ڪڏيجو ۽ ٻيا به دوست توهان کي ٻڌن پيا لکين محبتون سائين توهان جو توهان به سائين ياد ڪيو آهي سمون نياز الائي ڪهڙي ماء کان سائين ياد ڪيو توهان جو محبتون جو سائين هن آواز سفر ۾ ياد ڪندي کوڙ سارا پيار ارپيا ۽ دودي خان انڊيا مان سائين ڪنايو پيو سائين توهان ٿي سگهي پنهنجو نالو اسان غلط پيا وٺون ڌوتي دودي خاني الائي ڪهڙو نالو آهي توهان جو جيڪڏهن ٿي سگهي سنڌي ۾ توهان اسان کي نالو اردو لينگويج ۾ ٽائيپ ڪري ڏيو. لکين محبتن جو توهان انڊيا مان اسان کي ڪنايو پيا توهان جي محبتون اسان جي لاء اعزاز جيان ملڪاڻي شريف مان يونس لغاري جا انتهائي گهڻا پيار پڳا بيحد ڀلايون سائين توهان جو توهان به اسان کي ياد ڪيو آهي توهان جي محبتون اسان جي لاء اعزاز جيان. ميرپور ساڪري کان جمن ڪلمتي بلوچ چونڊ ڪئي مان ڄاڻان ٿو تون ڌاري آن مون کي سنڌ جيان تون پياري آن. مان ڄاڻان ٿو تون ڌاري آن، مون کي سنڌ جيان تون پياري آن، تنهنجي ذات جدا، هر بات جدا، جذبات جدا، فڪرات جدا. تنهنجي وک وک تي سجدو ڪيان، اڄ مون کان پڇين ٿي پردو ڪيان، تنهنجي معصوميت جي ساک کڻان، تنهنجي ڳلڙن تان مان باک کڻان. منهنجي من ۾ ڏاڍي اونداهه آهي ۽ دل جو صحن انڌارو آ. مون کي پڪ نه هئي، امڪان هيو تنهنجو جلدي ٿي امتحان ويو، ڇو هاڻي تو ڪاليج ڇڏيو، مان سمجهان ٿو تو نڪرڻ به ڇڏيو ۽ صبح جو ساڳي رستي تان گذرڻ به ڇڏيو، مرڪڻ به ڇڏيو. ڏس هاڻي توسان ڪيئن ملان، ڪٿي بيهان، توکي ڪيئن ڏسان، خط، تحفا، گفٽون ڪيئن ڏيان ۽ دل کي وهم وڪوڙي ويا، جيئن ڳوٺ کي فوجي گهيري ويا. هتي نظرن جو آ ڪرفيو لڳل، هر راهه رڪيل، گهٽ گهيڙ جهليل، تنهنجو گهر به ڏٺل، رستو به ڏٺل، پر ظالم پاپي رسمن جا هر پاسي آهن نانگ لڪل. اڳ ۾ توکان ويچار وٺان ٿو، ويندي ويندي واپس ٿيان ۽ دل ۾ ويچار ڪيان مان توکان هڪڙي ڳالهه پڇان، ڇو هاڻي نٿي ڪاليج وڃين، ڇو سرتين کان ٿي دور رهين؟ تن ساڻ ته مل، تن ساڻ ته کل، هل ٿورو هل، مون کان هڪڙي ڳالهه پڇي وڃ، پنهنجي پرس کي کولي ڏس ۽ منهنجي دل کي به کولي ڏس. پنهنجي پرس کي کولي ڏس ۽ منهنجي دل کي به کولي ڏس، جا هاڻي تو وٽ امانت آ، منهنجي پيار جي توکي پارت آ، مون کي اڳ ۾ ايڏي ڄاڻ نه هئي جو تون مون کان ويندي ائين کسي، جيئن حق سمورا ڌرتي جا، جيئن دهشتگرد ڪراچي جا، ٿا سنڌ سڄي کان ڌار گهرن. هي رشتن جا رکوال سڀئي ٿا توکي مون کان ائين ڇنن، تون مون کان پنهنجا خط ته وٺ، جنهن تي تنهنجو نانء نه آ، ڄڻ مون وٽ منهنجو هانء نه آ. هن پيار جي دشمن دنيا ۾ سڀ عادل ٿيا انصاف نه ٿيو هڪ پيار جو ڏوهه به معاف نه ٿيو ۽ توکان مون کي ڌار ڪيو ڄڻ ٽاري مان ڪنهن گل ڇنيو پر توسان جيڪو رشتو آ تون منهنجي آن تون منهنجي آن تون مون کان دور نه ٿيڻي آن مان ڄاڻان ٿو تون ڌاري آن مون کي سنڌ جيان پر تون پياري آن. ملڪاڻي شريف جي ماڳن مان ڀورو رٻاري پرين پيارو دوست واھ پيارا لکين آواز سفر ۾ شامل ٿيو لکين بسم الله آهيون سائين توهان به اسان ياد ڪيو آهي ۽ شهباز جعفر خان رات ساري تنهنجي انتظاري ٿي تون ڪٿي هئين توسان ڪچهري ٿي رات ساري تنهنجي انتظاري ٿي تون ڪٿي هئين توسان ڪچهري ٿي تنهنجو ملڻ اسان لاء ڪافي پنهنجي هر ڳالهه پاري ٿئي جانا شهباز کوسا سائين توهان ننگر پارڪر مان اسان ڪرايا پيا بيحد ڀلايون سائين توهان جون توهان به سائين ناهي وساريو توهان جون محبتون اسان جي لاء اعزاز جيان. وڏڙن کان بچپن ۾ ٻڌل پيار پنهنجائپ جا تصور الائي ڪٿي گم ٿي ويا. الائي ڪٿي وڃائجي ويا محبتن جا اهي ڏينهن جن ۾ وڻن جي هيٺان کٽون رکي پيار جا ٻول ٻولياسين، ڪجهه درد کولياسين، ڪجهه چپ چورياسين. ڪجهه درد کولياسين، ڪجهه چپ چورياسين، وڏن جي نظر جي سامهون هڪ ٻئي سان ملياسين، نه ڪي لوڀ نه لالچ بس دلي سڪون هو، ڪر ياد مٺا هٿ ۾ هٿ ڏئي کلندا هياسين. هڪ دفعو وري ڀليڪار هن آواز سفر ۾ سڀني ٻڌندڙن کي. اسان سڀني جو سنڌ سان اڻ ميو پيار جو اظهار آر ڪري تار ٿي ويو آهي. ان پيار تار جي آڌار وکرندڙ آواز بزم به اهو ئي ٿو ڏسي ته اسان توڙي جو ديس جي هنج ۾ بکيا، ڏکيا يا سکيا ستل هجون يا ماني ڳڀي جي ڳولا ۾ پيرن کي پردي جا پنڌ ڪرائي بين الاقوامي سطح تي ٻاهر نڪري ڌارئين ملڪ ۾ رهائش پذير ڇو نه هجون پر سنڌي ٻولي ۾ جيڪا به لولي ۽ لات پري کان ايندڙ ڏسون ٿا ته ڀاڪرين ڀري آجيان ڪيون ٿا. ڇو جو اسان کي نه صرف سنڌ ۽ سنڌي ماڻهن سان مڻين منهن محبتون آهن پر اسان کي چاهه اهو به آهي ته مور نه ميري ٿئي اسان جي اباڻي سنڌي ٻولي. ڏيهه توڙي پرڏيهه ۾ رهندڙ ڪافي دوستن اهو به اظهار ڪيو آهي ته اسان کي نه صرف تنهنجو آواز انداز جي غرض آهي پر اسان پنهنجي ٻولي ڪنايون ٿا ڇو جو هي ٻولي سنڌي ٻولي محبوب آهي. ديس ويس جو قدر به واقعي پرديس ۾ ٿيندو آهي. هن پليٽ فارم تان اچو ته سڀ عهد ڪريون ته اينڊرائيڊ موبائل کان وٺي هر خط اخبار ۾ صرف سنڌي لکنداسين. پنهنجي موبائل فون ۾ سنڌي انسٽال ڪريو، انگريزي ڳالهائيندڙن کي به سنڌي ۾ جواب ڏيو ۽ هر هنڌ سنڌ صرف سنڌي ڳالهايو. اسان کي نه ڪي اردو يا ڪنهن ٻولي سان تعصب، حسد يا ساڙ آهي. سڀ ٻوليون مٺيون آهن پر سڀني کان مٺي ٻولي اسان جي سنڌي آهي. اچو ته پنهنجي ٻولي کي دنيا ليول تي پهچايون. نئين ڪوٽ جي نگري کان اشوڪ ڪمار ڀيل ۽ سندس ڀاڻيجو ڪمليش ڪمار اسان کي ڪنائن پيا. هنن احساساتي سٽون توهان چونڊ ڪيون آهن. اسان بن ۾ جيڪي به راتيون لٽايون، پرين مک تي جهومڪ جيان سي سجايون. نه پاتي اسان ڪابه مالا نه پاتي، چنبيلي وليون هر اڱڻ تي اڳايون. اي ماٺ مڪلي تون چئي ڏي تون چئي ڏي. اسان تو ۾ ڪيڏيون ڪهاڻيون لڪايون. شوڪت علي ٻٻر الائي ڪهڙي ماء کان هاء لکي اسان کي ياد ڪيو لکين محبتون سائين توهان جو رياض علي سنڌي اسان کي سعودي عرب جده مان ٻڌن پيا ماشاءالله تمام بهترين پروگرام پيارا بيحد ڀلايون سائين ڳوٺ الله بخش پتافي کان منهنجو وڏو ڀاء اعجاز پتافي ۽ سجاد بلوچ سجاد پتافي توهان سان ڪنايو پيا توهان جي طرفان سلام توهان عرض ڪيا آهن وعليڪم سلام لکين محبتون سائين توهان به اسان ياد ڪيو آهي ۽ ملڪاڻي شريف جي ماڳن مان ينگ ايجوڪيٽر گروپ ملڪاڻي شريف توهان طرفان توهان جي پروگرام کي ساراهيون ٿا گروپ جا دلبر دوست محمد خالق خالد لغاري بلوچ محمد اشرف ملڪاڻي ڊاڪٽر فاروق ملڪاڻي شاهزيب ملڪاڻي يونس ملڪاڻي ۽ بلاول ملڪاڻي توهان سڀ اسان کي ڪنايو پيا توهان جي محبتون اسان جي لاء اعزاز جيان منظور غوري بهترين پروگرام لکي الائي ڪهڙي ماء کان ياد ڪيو لکين محبتون سائين توهان جو ساغر سنڌي الائي ڪهڙي ماء کان اسان کي ڪنايو پيو بيحد ڀلايون سائين توهان به اسان کي ناهي وساريو. رسالپور ڪي پي ڪي جي پاڙن ۾ اوهان جو پروگرام ڪنايو پيا مٺا سائين تمام بهترين پروگرام توهان جو ملڪاڻي شريف جو پرين پيارو دوست عبدالعليم لغاري دوران ڊيوٽي اسان کي خيبر پختونخوا مان ڪنايو پيو ۽ توهان اڄ به فرمائش ڪئي آهي ته صادق فقير جو ڪلام ٻڌرايو ٿي املتاس تان ڪوڪ ڪوئل ڪري هو پري آ هو پري آ يقينن توهان کي ٻڌرائينداسين بيحد ڀلايون سائين توهان جون توهان هن آواز سفر کي ڪڏائيندي کوڙ سارا پيار ارپيا توهان جا پيار ۽ محبتون اسان جي لاء اعزاز جيان. شهباز جعفر خان جي چونڊ ٻه ٽي سال جي ڳالهه ته نه آهي سڄڻ پنهنجا واسطا ڪيڏا پراڻا هئا. ٻه ٽي سال جي ڳالهه ته نه آهي سڄڻ پنهنجا واسطا ڪيڏا پراڻا هئا. اهو وقت تون کان ڪيئن گذريو تنهنجون ٻانهون منهنجا ويهاڻا هئا. حاجي راڻو خان زرداري الائي ڪهڙي ماء کان ياد ڪيو اسان کي وليد توهان دوست عليم فوجي کي سلام چيو آهن وعليڪم سلام سائين توهان جا سلام پڄي چڪا ۽ جمن ڪلمتي بلوچ ميرپور ساڪري مان توهان پروگرام کي ساراهيو بيحد ڀلايون سائين توهان جو توهان به اسان ياد ڪيو آهي. امان جي شهر ۾ آيون رات هڪڙي وري ميلا نصيبن جا مٺڙي هاڻي هلون ٿا مٺڙي اسلام ڪوٽ پرين جي شهر ۾ شهباز کوسا صاحب توهان اسان کي ڪنايو پيا بيحد ڀلايون سائين توهان جون ۽ عبدالعليم ملڪاڻي توهان مهربانيون ادا سيٺ وليد پيارا سائين مون پرديسي جي پاران اوهان کي به سلام پوري ملڪاڻي جي مٺن ماڻهن کي سلام قبول پئي وعليڪم سلام سائين توهان جا سلام سڄي سنگت جي دوش پڄي چڪا بيحد ڀلايون جا وين آواز سفر کي ڪنائيندي کوڙ سارا پيار ارپيا توهان جا پيار اسان جي اکين تي. باجارا سيوهڻ شريف کان عزيز الله سنڌي اسان کي ڪنائي پيو، ميرپور ساڪري کان اسان کي محمد حنيف بلوچ ٻڌي پيو ۽ پنگريو شهر کان وفا اعجاز علي ميمڻ، ساجد حسين قريشي ۽ مصطفيٰ ملاح توهان به اسان کي ٻڌائي پيا. شهباز جعفر خان فوزيه سومرو جو ڪلام ٻڌايو سائين ڪوشش ڪنداسين فوزيه سومرو پلي ڪرڻ جي لکين محبتون سائين توهان جو رضوان گجر الائي ڪهڙي ماء کان توهان اسان کي ڪرائي پيا. نديم احمد الائي ڪهڙي ماء کان اسان کي ڪنائي پيو، پرنس الياس بلوچ به اسان کي ٻڌي پيو، مولائي جلال سمون الائي ڪهڙي ماء کان توهان به اسان کي ياد ڪيو آهي، ماتلي کان ارشنا ڪماري اسان جي ڀيڻ هن آواز سفر ۾ اسان سان گڏ گڏ، خالد لغاري اسان کي الائي ڪهڙي ماء کان ياد ڪيو، سنگر حمير خان چانڊيو به هن آواز سفر ۾ گڏ گڏ، بيحد ڀلايون سائين توهان جون، علي حسن بلوچ پنگريشر کان اسان کي ڪنائي پيو، بيحد ڀلايون سائين توهان جون، ۽ نويد کوسا الائي ڪهڙي ماء کان السلام عليڪم يا علي مدد ڀليڪار جي ۾ جايون، بيحد ڀلايون سائين توهان به هن آواز سفر کي ڪنائيندي کوڙ سارا پيار ارپيا. ڳوٺ عبدالرحيم شورو کان انعام الحق شورو ۽ حماد الله شورو توهان سان ڪنائي پيا لکين محبتون سائين توهان جو رحمان گوپانگ جيو لکي پيارا هن آواز سفر ۾ شامل ٿيو بيحد ڀلايون سائين توهان جو بريا کان ريحانه ڪليري اسان کي ٻڌي پيو علي اڪبر شيراڻي اسان کي دوران ڊيوٽي ڪنائي پيو بيحد ڀلايون سائين توهان جو علي اصغر پتافي اسان کي ڪنائي پيو پتافي ٽيل کان بيحد ڀلايون سائين توهان جو ۽ ريڊيو پاڪستان حيدرآباد جو بهترين ڪمپيئر علي احمد جمالي اڳ جيان اڄ به پروگرام ۾ موجود سائين توهان جو موجود موجودگي اسان جي لاء اعزاز جيان بيحد ڀلايون جو توهان هن سفر کي ڪنائيندي کوڙ سارا پيار ارپيا. ڳوٺ ڀورو جوڻيجا مان منٺار علي جوڻيجو ۽ غلام محمد جوڻيجو اسان کي ڪنائين پيا بيحد ڀلايون سائين توهان جو ملڪاڻي شريف جي ماڳن مان ولي محمد لغاري، تاج محمد لغاري، شاڪر لغاري ۽ مسڪين محمد موسيٰ لغاري توهان ٻڌو پيا بيحد ڀلايون سائين توهان جو ۽ وليد اسان کي ملڪاڻي شريف جي ماڳن مان ڪنايو محبتون سائين توهان جو اعزاز جيان. الائي ڪهڙي ماء کان نصيب بلوچ سائين ٻڌو ڳوٺ غلام محمد ڪنبو مان سائين عبدالرشيد ڪنبو جا اڻ ڳڻيا پيار پڳا بيحد ڀلايون سائين توهان جون ۽ هاٽ ايف ايم 105 بدين جو بهترين ڪمپيئر ۽ ڌرتي ٽي وي جو صحافي علي محمد شاهاڻي بن آواز سفر ۾ شامل بيحد ڀلايون سائين توهان جون توهان به سائين ياد ڪيو آهي عبدالواحد لغاري الائي ڪهڙي ماء کان ملڪاڻي شري جي ماڳن مان توهان سان ڪنايو پيا بيحد ڀلايون سائين توهان جون ۽ محمد اشرف جماري اسان کي ڄامشورو جي پٽن مان ڪم ناهي پيو بيحد ڀلايون سائين توهان جو توهان به سائين ياد ڪيو آهي توهان جي محبتون اسان جي لاء اعزاز جيان ويراواهه ننگر پارڪر کان آفتاب علي خاصخيلي به ٻڌي پيو محمد يامين الائي ڪهڙي ماء کان اسان کي ٻڌي پيو جهڏو کان ليمو رٻاري بن آواز سفر ۾ اسان سان گڏ گڏ ۽ روشن آباد کان يامين ڪلوئي ڌرتي جو بهترين شاعر توهان به سائين ياد ڪيو آهي توهان جي محبتون اسان جي لاء اعزاز جيان. وفا نويد کوسو شهر جهڏي کان الڳ سمن سرڪار جي نگري مان ڪنايون پيا توهان خوبصورت شاعري اسان ڏي ونڊ ڪئي. اکين ۾ عاشقي تاڻي ٻکن جي ٻور کي ڇاڻي محبت جا مزا ماڻي چڱو بس موڪلايون ٿا. گلابي گيت ڳائيندي، وچن جي ڏور ٺاهيندي، اکين ۾ آب وهائيندي، چڱو بس موڪلايون ٿا. چمين سان چيٽ چمڪائي، ٺڳي جا ٺاهه ٺڪرائي، ترانا پيار جا ڳائي، چڱو بس موڪلايون ٿا. محبت واري ماڳن تي، لکي سهرا اوجاڳن تي، ڇڏي هر ڳالهه ڀاڳن تي، چڱو بس موڪلايون ٿا. وقت جي واڳ کي واري، انائن کي جهلي ماري، پريتي ڪول ڪل پاري، چڱو بس موڪلايون ٿا. چڱو بس موڪلايون ٿا. شرابي شام ۾ جهومي، گلابي گام ۾ جهومي، لڳي جي لام ۾ جهومي، چڱو بس موڪلايون ٿا. رڻن ۾ روح روليوسين، وفا کي خوب ڳوليوسين، رسي ٻاڙو نه ٻوليوسين، چڱو بس موڪلايون ٿا. سٺي ساواڻ ۾ مرڪي، چٽي چانڊاڻ ۾ مرڪي، مٺي مهراڻ ۾ مرڪي، چڱو بس موڪلايون ٿا. ڪجل جهڙا صنم توکي، مبارڪ سڀ جنم توکي، اچن اوڏا نه غم توکي، چڱو بس موڪلايون ٿا. ملڪاڻي شھر جي ماڳن مان فضل الدين لغاري جي چونڊ. ڳٽو وڌائي وڌائي ڏيئي چيائين چمي ڀلين ڏي چڪ نه هڻجا. ڳٽو وڌائي ڏيئي چيائين چمي ڀلين ڏي چڪ نه هڻجا توسان ساجن ليکا ناهن پيار پريت ڪا ريکا ناهن. جوڀن منڌ سمورو تنهنجو منهنجو سنڌ سمورو تنهنجو هر هڪ هنڌ سمورو تنهنجو. سردي منجهه پڳي مان آهيان، تو ۾ بس رڳي مان آهيان، زور سان ساجن ٻک نه هڻجا، چمي ڏي ڀل چڪ نه هڻجا. چپ به تنهنجا، چاش به تنهنجي، مڱ به تنهنجا، ماش به تنهنجي. مون ۾ جيڪا روز رهين ٿو ٿي پتي سا تاش به تنهنجي. منهنجي ڪن جا والا تنهنجا، وار ڀنل هي آلا تنهنجا. منهنجي نيڻين وهندڙ نديون ۽ ڪجل جي ڪاف سموري، تون ڄڻ منهنجي سورج آهين، مان سمنڊ جي ٻاڦ سموري. ميڙي تو وٽ آئي آهيان، جهيڙي تو وٽ آئي آهيان. پٽي تون ٻوڙو اک نه هڻجا، چمي ڏي ڀل چڪ نه هڻجا. چمي ڏي ڀل چڪ نه هڻجا، ڳل ڳٽا هي تنهنجا آهن، چپ مٺا هي تنهنجا آهن، ماکي جهڙيون ٻانهون مٺڙيون، هاء منهنجي دانهون مٺڙيون، ڏاڙهون جهڙا ڏند ڏسي ور ٽڙ کٽا هي تر آهن. سڀ تو روزا مون ۾ کوليا افطاري ۾ ڇاتيون ڇوڙي، هاء چمين جا مصلا سارا منهنجي پيٽ ۾ وڇايل آهن. تنهنجا ڀاڪر ول انگوري، منهنجا نخرا يار تندوري، سردي کي جهڪائي وجهندا، ڇيرون کي چمڪائي وجهندا. جاڙا جبل ٿا ڇرڪن هاڻي، ڏور پکين ٿا مرڪن هاڻي، منهنجا جذبا ڇڙڪن هاڻي، ناراض متان ٿي دير ٿئي ٿي، هاڻ هلان ٿو ڌڪ نه هڻجا، چمي ڏي ڀل چڪ نه هڻجا. عبدالله آريسر السلام عليڪم لکي ادا سائين تمام بهترين پروگرام آهي ڳوٺ حاجي عبدالغفور آريسر کان عبدالله آريسر ڊيڪوريشن وارو سلام سنڌ جي سنڌ جي گروپ کي السلام وعليڪم السلام لکين محبتون سائين توهان جو ۽ اعجاز علي حڪيم سومار هوٽل کان توهان ڪنايو پيو بيحد ڀلايون سائين توهان جو توهان به اسان ياد ڪيو آهي نويد کوسا جنيد شرما سان ڪنائيندي جدا ٿي وياسين توکان دلبر جدا ٿي وياسين اسان بهارن ۾ خزان ٿي وياسين تنهنجي هجر ۾ لڙڪ هاري سڄڻ اسان يادن ۾ چريا ٿي وياسين مرڪن جا لمحا اداسين ۾ گذريا اسان خوشي ۾ خفا ٿي وياسين دل توسان لڳائي اسان محبتن ۾ فنا ٿي وياسين. ويراواهه ننگر پارڪر کان آفتاب علي خاصخيلي اسان کي ڪنائي پيو بيحد ڀلايون سائين توهان جو روشن آباد مان يامين ڪلوئي به هن آواز سفر ۾ اسان سان گڏ ۽ ڪراچي مان محرم علي آمداڻي جا گهڻي تعداد ۾ پيار پڳا ملڪاڻي شريف جو محبوب ماڻهو عبدالمالڪ ملڪاڻي به هن آواز سفر ۾ گڏ گڏ ۽ منٺار علي چانڊيو ڳوٺ علي محمد چانڊيو مان اسان کي ڪنايو پيا محبتون سائين توهان جو علي مراد شاهه الائي ڪهڙي ماء کان اسان ياد ڪيو ۽ چمبڙ کان پهرين پيارو دوست بهترين ليکڪ مرڪ لغاري به اسان کي ڪنايو پيو ننڍڙي فرزند تنوير لغاري سان گڏ بيحد ڀلايون سائين توهان جو ملڪاڻي شريف جي ماڳن مان اصغر علي ڀنڀورو جا انتهائي گهڻا پيار پڳا. خيرپور گنبو مان ڌاڻو دانش ڀيل بن آواز سفر ۾ گڏ گڏ روشن ڪمار اسان جي الائي ڪهڙي ماء کان ياد ڪيو بيحد ڀلايون سائين توهان جو توهان جا پيار اسان جي لاء اعزاز جيان ۽ ڪنري کان سونيا ڪولهي جون انتهائي گهڻا محبتون پڳيون الطاف لغاري الائي ڪهڙي ماء کان ياد ڪيو ملڪاڻي شريف لڳ خيرپور مان راجا آڪاش ڀيمراج ڀيل بن آواز سفر ۾ اسان سان گڏ گڏ توهان سان گڏ ڊاڪٽر ديدار ڀيل بيحد ڀلايون سائين توهان جو توهان به اڻ ڳڻيا پيار ارپيا توهان جا پيار اسان جي اکين تي. نور محمد ڪلوئي الائي ڪهڙي ماء کان اسان ياد ڪيو ڪراچي کان خوبصورت شاعره اسان جي ڀيڻ فهميده اشرف بلوچ به هن آواز سفر ۾ اسان سان گڏ گڏ ۽ هڏاڇڙ موري لڳ ٽنڊو باغو مان سعيد خان جمالي به اسان کي ياد ڪيو بيحد ڀلايون سائين توهان جون توهان جا محبتون اسان جي لاء اعزاز جيان. الائي ڪهڙي ماء کان آزاد اظهر جوڻيجو بنا آواز سفر ۾ اسان سان گڏ گڏ ۽ جهڏي کان اسان جي پياري ڀيڻ زبيده ڪلوئي بنا آواز سفر ۾ اسان ياد ڪيو جان سمير الائي ڪهڙي ماء کان اسان ياد ڪيو ڳوٺ ناٿو خاصخيلي کان پرويز علي خاصخيلي جا انتهائي گهڻا پيار پڳا الائي ڪهڙي ماء کان ظهير الدين جوڻيجا بيحد ڀلايون سائين توهان جون توهان بنا آواز سفر ۾ اسان سان گڏ گڏ توهان جا اڻڳڻيا پيار اسان جي اکين تي. تو هاڻ ڏٺو لک ٿورا. تو هاڻ ڏٺو لک ٿورا، مرڪ ساڻ ڏٺو لک ٿورا. وڏا خوش نصيب سڏجون ٿا پرين، پرين پاڻ ڏٺو لک ٿورا. ڪوئل. ته پايل ٻڌي. اي اياز ۽ فراقو ته پايل ٻڌي. پير سوچي ته رک ڌرتيءَ تي ڌري. پري آ، پري آ، پري. هيءَ ملڪات تان ڪوڪ ڪوئل ڪري. او پري آ، پري آ، پري آ، پري. هيءَ ملڪات تان ڪوڪ. پروگرام پڇاڙڪي پنڌ ڏي وک وڌائيندو پيو وڃي ۽ پڇاڙڪي پنڌ ۾ رهجي ويل ڪجهه ڪمينٽ شامل ڪندا هلنداسين. جوڙي کان وفا نويد کوسو نظم آڻيو. روڄن ۾ روڳ ساڙي ويا، سڃن ۾ سوڳ ساڙي ويا، خوابن جون وڏيون وستيون دغا جا ڀوڳ ساڙي ويا. ٽٽل شيشن جي ٽڪرن تي سڄيون راتيون سمهي وياسين، وفا کي تلاشيندي عذابن ۾ ٻڏي وياسين. رلي ويا روح مرڪن جا، ٻري ويا بوهه مرڪن جا، اکين ۾ پئي ويا هي ڳوڙها، سڪي ويا کوهه مرڪن جا، پرين لاءِ پوءِ به واٽن تي گلابن کي رکي وياسين، وفا کي تلاشيندي عذابن ۾ ٻڏي وياسين. وفا ان کي تلاشيندي عذابن ۾ ٻڏي وياسين. ڏکن جا سلسلا آيا، قهر جا قافلا آيا، حياتي جي حويلي تي سدائين زلزلا آيا. اميدن کي لڳيون ڪاتيون، ڪنڊا دل ۾ ڇپي وياسين، وفا ان کي تلاشيندي عذابن ۾ ٻڏي وياسين. رتن کان رخص ويا وسري، وڏيون ڳڻتيون پيون اڀري، قرارن جا پکي دل جي شهر مان ويا سڀئي اڏري. اداسين جي نگاهن جا پراڻا ٿاڪ ٿي وياسين، وفا ان کي تلاشيندي عذابن ۾ ٻڏي وياسين. جهنڊا ڦڙڪيا سزائن جا، سڙيا ٻيلا صدائن جا، وڇوڙا ويا وچن ٻيلي صداقت جي ڪٿائن جا، خزان جي وحشتون ڪاريون بهارن ۾ چمي وياسين، وفا ان کي تلاشيندي عذابن ۾ ٻڏي وياسين. پنگريو شهر کان علي حسن بلوچ جا گهڻي تعداد ۾ پيار پڳا بيحد ڀلايون سائين توهان جو هن آواز سفر کي ڪنائيندي محبتون ارپيون. الاهي بخش پتافي جي ڳوٺ کان سجاد بلوچ به هن آواز سفر ۾ اسان سان ڪن گڏ گڏ ۽ سردار شهباز جماري الائي ڪهڙي ماء کان توهان سائين گهڻي تعداد ۾ ڪمينٽ ڪيا توهان جي محبتون اسان جي لاء اعزاز جان. عبدالعليم ملڪاڻي لغاري سائين ملڪاڻي شريف جي ماڳن مان توهان سائين ياد ڪيو مهرباني پيارا سائين الله سائين اوهان کي خوش رکي بيحد ڀلايون سائين توهان جو توهان هن آواز سفر کي ڪنائيندي کوڙ سارا پيار ارپيا توهان جو پيار اسان جي اکين تي. طالب ناري جو جيو سنڌي لکي الائي ڪهڙي ماء کان ياد ڪيو، اختر علي هاء لکي ياد ڪيو ۽ ايم حيات ڪنري ادا جلال چانڊيو جو ڪلام ٻڌرايو. سائين جلال چانڊيو جو ڪلام توهان کي ضرور ٻڌرايو آهي پر پروگرام پنهنجي پڇاڙڪي پنڌ ۾ پڄي چڪو. ايندڙ پروگرام ۾ توهان کي ڪوشش ڪري پروگرام ٻڌائينداسين. ڪيلاش ڪولهي هوائن جي شهر حيدرآباد مان توهان سان ڪرايو پيا ۽ توهان سان گڏ جئي شنڪر ڪولهي توهان جو ڀاء به هن آواز سفر ۾ گڏ گڏ بيحد ڀلايون سائين توهان جو. محمد دائود شھر اسان کي ڏهرڪي کان ٻڌي پيو، ڏسو جاني جو ڏاڍايون، نه قدم اچي ٿو نه اچڻ جو چوي ٿو. پنگريو شهر کان ارشد علي چانڊيو هن آواز سفر ۾ گڏ گڏ بيحد ڀلايون سائين توهان جو. غلام مرتضيٰ چانڊيو اسان جي ڳوٺ ڪريم بخش چانڊيو مان ٻڌي پيو ۽ وفا خيبر الائي ڪهڙي ماء کان اسان کي ڪنائي پيو بيحد ڀلايون سائين توهان جو. عبدالغني شرب الائي ڪهڙي ماء کان اسان ياد ڪيو. سلام ڪور کان شير محمد ڏوس اسان ياد ڪيو. مٺي جي محبوب هوائن مان بهترين شاعر امر ساهڙ بن آواز سفر ۾ اسان سان گڏ گڏ ۽ بهترين شاعر خوبصورت سٽن جو سرجڻهار ساٿي عبدالله آء سنگهور جو ۽ توهان سان گڏ الله ڏنو هالاڻي لنجو به خوبصورت شاعر بن آواز سفر ۾ گڏ گڏ محبتون سائين توهان جو ۽ اسان جي لاء اعزاز جيان. سمون نياز شيخ اياز جي سٽن سان اسان ياد ڪيو. بي موت مئا تولاء ڪٺا انسان هزارين مان نه رڳو. بي موت مئا تولاء ڪٺا انسان هزارين مان نه رڳو. هن دنيا ۾ اي ديس ويا نادان هزارين مان نه رڳو. جي راهه اجل ڪنهن ورتي آ هن ڀونء ۽ ڪنهن ٻي ڀرتي آ. هن درد ڌرتي توکي پرتي آ مهمان هزارين مان نه رڳو. هڪ رات ساري هڪ ساري اک ساري رات نه ڇپڪي آ شبنم شبنم ٽپڪي آ جي باک گهڙي ٿي بک تي نا زندان هزارين مان نه رڳو. ڇو چنڊ اسان رات ٺري ڏي چانڊوڪي جو زهر ڀري آ ڪيڏو پويون پهر پر حيران هزارين مان نه رڳو. هي دور اياز گذرڻو آ ۽ پنهنجو وارو ورڻو آ ڪو ٻارڻ نيٺ ته ٻرڻو آ امڪان هزارين مان نه رڳو. عبدالله آريسر سائين توهان پروگرام کي شيئر ڪندڙ ڪرڻ سان گهڻي تعداد ۾ پيار موڪليا. توسان محبت ڪئي تنهنجي اوقات کان وڌيڪ ڪئي. هاڻي رهي ڳالهه نفرت جي آهي ته سوچ تنهنجو ڇا ٿيندو. پيارو دوست غلام نبي دل ۽ حاجي خاصخيلي جبار ڪي ڪي سلام سنڌ سدا جيئي سنڌ سدا جيئي سائين لکين محبتون توهان هن آواز سفر کي ڪنائيندي کوڙ سارا پيار ارپيا. لالا توصيف بلوچ الائي ڪهڙي ماء کان اسان ياد ڪيو بيحد ڀلايون مولائي جلال سمون به الائي ڪهڙي ماء کان اسان ياد ڪيو ۽ سعودي عرب طائف مان پرين پيارو دوست ارباب سيلورو به هن آواز سفر ۾ اسان سان گڏ گڏ دودو بچل چانڊيو الائي ڪهڙي ماء کان اسان ياد ڪيو خيبر پختونخواهه مان اسان کي عبدالعليم لغاري به هن آواز سفر کي ڪنائيندي کوڙ سارا پيار ارپيا ۽ ڪڇ ڀڄ انڊيا مان اسان کي وقار متوا ۽ سفيان متوا ٻڌن پيا ملڪاڻي شھر جي محبوب هوائن مان عبدالباسط ملڪاڻي به هن آواز سفر ۾ اسان سان گڏ گڏ ڪونري کان سونيا ڪولهي جا انتهائي گهڻا پيار پڳا. عبدالعزيز بلوچ به هن آواز سفر ۾ اسان سان گڏ گڏ ارباب علي خاصخيلي به اسان جي موراڻي جي مير راضي شاهه ڳوٺ کان ٻڌي پيو بيحد ڀلايون سائين توهان جو ۽ ابو ظهبي مان رمضان خان رند به اسان کي ياد ڪيو شاڪر لغاري ملڪاڻي شريف مان اسان کي ياد ڪيو ۽ ملڪاڻي شريف جي ماڳن مان منور ڀيل ڏاڏا ڀيل ۽ ننڍڙو شنڪر ڀيل اسان کي ڪنائن پيا بيحد ڀلايون سائين توهان جو. ڳوٺ شير محمد ڪلوئي کان عبدالقيوم ڪلوئي ۽ علم الدين ڪلوئي اسان کي ٻڌن پيا. اسان کي عبدالرحيم شورو کان حماد الله شورو به هن آواز سفر ۾ ڪنائي پيو. نظم جو بهترين شاعر پيارو دوست امر ساهڙ به هن آواز سفر ۾ اسان سان گڏ گڏ بيحد ڀلايون سائين توهان جو توهان به اسان کي ياد ڪيو آهي. ۽ عبدالباسط ملڪاڻي ملڪاڻي شريف ماڳن مان عبدالله سنگهور جهڙي شاعري چونڊ ڪئي. چيٽ جي چاندني ۾ چري ڇوڪري، ويس پائي اڇو آ وري ڇوڪري. چيٽ جي چاندني ۾ چري ڇوڪري، ويس پائي اڇو آ وري ڇوڪري. عشق جي تيز آتش اماڙي ڏني، سون وانگر سڄي پئي ٻري ڇوڪري. ڪونه ميهر ملاقات ساڻس ڪئي، رات ساري گهڙي تي تري ڇوڪري. ڪونه ڪنهن سان ڪچي، ڪونه ڪنهن سان لچي، ماٺ ئي ماٺ ۾ وئي مري ڇوڪري. مئل ماڙيون عمر جون آڇون، سڀ ٿڏي آس آئي ٿري ڇوڪري. لالا توصيف بلوچ يارو لنڊ مان سائين ڪنائن پيا بيحد ڀلايون سائين توهان جو توهان جا اڻ ڳڻيا پيار اسان جي اکين تي سانگي ڦرائي جي پٽن کان الطاف حسين انڙ به هن آواز سفر ۾ اسان سان گڏ گڏ توهان سان گڏ دلشاد انڙ ۽ ڳوٺ آمر نو ٿر مان محمد اسلم سومري جا انتهائي گهڻا پيار پڳا ۽ ڦلکوئي ٿر مان اسان کي بهترين دوست گل حسن نوڙيو به هن آواز سفر ۾ ڪنائي پيو بيحد ڀلايون سائين توهان جو توهان جا اڻ ڳڻيا پيار اسان جي اکين تي. شاعر خميسو جوکيو الائي ڪهڙي ماء کان اسان کي ڪنائين پيا وفا غلام مصطفيٰ شهر اسان کي ٽنڊو آدم مان ڪنائين پيا محبتون سائين توهان جون اڻڳڻيا پيار اسان جي اکين تي ۽ لالا اعجاز مهري اسان کي الائي ڪهڙي ڳوٺ بجاري شريف مان اسان کي ڪنائين پيا محبتون سائين توهان جا اڻڳڻيا پيار اسان جي اکين تي ڪنري کان سنيا ڪولهي جا انتهائي گهڻا پيار پڳا. ۽ مٺي کان اسان جي بهترين دوست هالاڻي لنجي جا تمام گهڻا پيار پڳا بيحد ڀلايون سائين توهان جون توهان اسان کي ياد ڪيو. جيون جي جهول مان سرڪندڙ وقت جون اهي گهڙيون به گذرندي هڪ ياد بڻجي ويون ۽ پاڻ هڪ ذهن سان الائي ڪيترا درد کولي ۽ رولي ڇڏياسين. ته وري ڪي احساس محبوبي سنيها بڻجي رٺل محبوبن جي چپ تي مرڪ وکيري پر پرچائي ڇڏيوسين ته وري ڪي وڇڙيل محبوبن جي ٽٽل دلين جا ڏوراپا هوائن ۾ هلائي وکريل وجود کي گهڙي پل جي آٿت به ڏئي ڇڏيسين. اوهان سان ڳالهيون اوري ڪجهه ته ٿڪ وجود جا اسان به لاهي ٿڪل وجود کي آسيس ارپي ڇڏيسين. ٿڪل وجود جا تو اڄ ٿڪ لاهي ڇڏيا. بهترين شاعر ناشاد سمون اسان کي لکي اماڻيو مهرباني ڪري تلفظ ته سڌاريو سائين ڪوشش ڪريون ٿا تلفظ سڌارڻ جي ڪجهه ته تلفظ اسان جي اوڻائي سبب ڪچا ٿي وڃن ٿا ته ڪجهه وري دوستن جي لکيل الفابيٽ ۾ به ڪچايون هونديون آهن ته انهن کي سڌارڻ جي لاء هي سکيا جو مرحلو آهي ڪو ڪنهن وڏي ريڊيو اسٽيشن تان آئون پروگرام نه پيو ڪريان پر توهان جون محبتن جو توهان آگاهي ڏني اسان کي توهان جون محبتون اسان جي لاء اعزاز جيان جو اڻ ڳڻيا پيار اوهان اسان کي ارپيا. ٿڪل وجود جا تو اڄ ٿڪ لاهي ڇڏيا. ٿڪل وجود جا تو اڄ ٿڪ لاهي ڇڏيا وڇوڙن جي واڻيل وجود تي. چهڪ لائي ڇڏيا. جسم ۾ سانت بڻجي وئي، روح جو بار هلڪو ٿيو. تو ٻڌو به پنهنجي دل جا بار پڪ لائي ڇڏيا. ناشاد سمون توهان عبدالله سنگهورجي جي شاعري جي وضاحت ڪئي آهي منهنجي خيال ۾ ته عبدالله سنگهورجي جي جيڪا شاعري آهي مون ڪافي دفعا اڳ ۾ پڙهي آهي هن ۾ توهان مٿي لکيل آهي هن ۾ توهان پڙهي سگهو ٿا ته هر اکر جي مٿان زبر آهي ۽ زبر جي ڪري. ائين ئي پڙهڻو پوي ٿو. جيڪڏهن هن کي زير جي حساب سان پڙهون ٿا ته يقينن صحيح ٿي وڃي ٿي. ڪي اچار مون کي به ائين سمجهه ۾ اچن ٿا ته آئون غلط پيو پڙهيان، پر ادا جي لکيل ائين هئي، جنهن جي ڪري اسان ائين ئي پڙهيون ۽ توهان جون محبتون اسان ڪڏهن به ڪونه وسارينداسين. پڪ سان تو موبائل کڻي مون کي ٻڌو هوندو. پڪ سان تو موبائل کڻي مون کي ٻڌو هوندو منهنجي دل جا سانورا ڌڻي سانورا ڌڻي مون کي ٻڌو هوندو تون ته سر جو سرتاج آهين ۽ محبوب آهين تنهنجي قدمن جي آهيان پڻي پر مون کي ٻڌو هوندو پڪ سان تو موبائل کڻي مون کي ٻڌو هوندو منهنجي دل جا سانورا ڌڻي مون کي ٻڌو هوندو. ڪنهن ٻڌو يا نه ٻڌو آواز وکري ويا. ڪنهن ٻڌو يا نه ٻڌو آواز وکري ويا گهڻو ئي لڪايم پر دل جا راز وکري ويا هي ڪا رسم يا شهرت جي بک نه آهي مٺا تو خاطر جيڪي به ڇيڙيم سي ساز وکري ويا. اوهان پيارن جي خاطر وکريل آوازن جا سڀ سرها رنگ جون جي تتل ڏينهن پڄاڻان ٺلهيل رات ۾ فضا جي سنواٽ ۾ کنوڻن جي کينچلن سان وکري چڪا. فضا ۾ هي درد وکري ويو موڪلايان ٿو. فضا ۾ هي درد وکيري موڪلايان ٿو. ڪنهن جي چپن تي مرڪ پکيڙي موڪلايان ٿو. وقت آيو ۽ اوهان چاهيو ته گڏ هونداسين. ٿڪل وجود کي هاڻ ريهڙي موڪلايان ٿو. فيس بڪ تان لائيو نشر ٿيندڙ پروگرام سڄڻن جي سار جين جو تين پهچي چڪو پنهنجي پڇاڙي پنڌ تي ۽ ڪيئن لڳو اڄوڪو آواز سفر اوهان اسان کي راء ضرور ڏجو. انهي تي اڄوڪي آواز بزم ۾ اوهان لاء سڀني جي لاء خير جون دعائون گهرندي توهان جو ميزبان ثناء الله شيراڻي ۽ مشيني سهڪاري ساٿي الله بچايو بولاڻي موڪلائين ٿا سو درد وا سو ڏک وا پر زندگي پياري هئي. سو درد وا سو ڏک وا پر زندگي پياري هئي اڌ رات جو ٻٻر مٿان ڇهه چاندني پياري هئي پر افق ۾ آڪاش ڏي ٿو وک وڌايان الوداع اي سنڌ توکي الوداع اي جند توکي الوداع موڪلايون ٿا دليون گڏ. مون ڏٺي هڪ ڇوڪري. مست نگاهن جي مستيء ۾ مست ٿيل هئي ڇوڪري. دل چاهيو ته ڇهي وٺان تون ڀل. دل چاهيو دل چاهيو ته ڇهي وٺان ڪونڀر پر هولي جي رنگ ۾ رنگيل هئي ڇوڪري. جهوپڙي جي اندر ڇا ته ڇوڪري هئي. من جي مندر ۾، من جي مندر ۾، ڄڻ ڪو مورتي هئي. جهوپڙي جي اندر ڇا ته ڇوڪري هئي. جهوپڙي جي اندر ڇا ته ڇوڪري هئي. جهوپڙي جي اندر ڇا ته ڇوڪري هئي. من جي مندر.